شروع کرنے اللہ تعالیٰ نے بابرکت ناں تو، جڑا بڑا مہربان تے نہایت ہی رحم کرن والا ہے جی۔ سنگیو دوستو، اج محمد مہربان صاحب کرکی لڑ تو انہاں نا تعلق ہے۔ اے باغ کٹانے واسطے آئے سن پاپے مان کول۔ تے آخنے جی ماسٹر جی دنیا ساری نی کرنے ہو تے اساں نے ذرا بناؤ۔ میں وی بال شال کٹائے۔ اے تکو جی، اج اساں وی بال شال کٹائے، باشے بوشے بنتے ہم۔ تے آخنے کہ جی ساڑی کوئی گپ شپ کوئی سناؤ نا لوکاں کی۔ میں کہیا چلو جی چاچا ضرور تساں نی گلاں سنانے آں جی۔ چاچا ذرا اپنے بارے ذرا دسو، کیڑا علاقہ ہے، کیڑا گراں ہے، کتھے نے ہو؟ کرکی جی۔ کرکی نے ہو؟ جی۔ کیا کوئی کم شم کرنے رہے زندگی پوری؟ اج تک تساں کی پاپے ماں نے بڑا قابو کیتا تساں کی۔ اے ذمہ داری جیڑی کرنا رہا بس۔ تے گھر ہی۔ تساں نی زندگی نی شروعات کس طرح ہوئی؟ کم کس طرح؟ بس اے کہ گزری گیا وقت، اللہ نا شکر ہے لکھ لکھ۔ زندگی نے معاملات کس طرح گزرنے نے؟ بس ٹھیک ہی، اللہ نا شکر ہے، گزارا ٹھیک ہے۔ کم کاج میں کیا کرنے ہو آج کل؟ میں یہ مال بچہ، یہ ذمہ داری ہے جی۔ اج میکی چاچا ہور کوئی پریشان پریشان جے لے، میں آکھیا چاچا کیا کوئی پریشانی ہے؟ ماڑی کوئی صحت نہیں سیٹ آ۔ آنے ماڑی صحت نہیں سیٹ، تے ماڑے کوئی بچہ جڑا او کوئی بیمار ہے، اس نے بارے ذرا دسو کیا بیمار ہے، کیا بیماری ہے اس؟ او نکے نی؟ جی۔ او دماغ نا شروع سے دماغ نا مریض۔ 18، 20 سال ہوئی گئے ہو، کوئی ڈاکٹر نہیں چھوڑیا۔ ہن جہلم خالد سعید نہیں بنیا کم۔ صحیح ہوئی گیا۔ تے کیا کوئی ذریعہ آمدن ہے، کس طرح کوئی علاج شاج کرنے ہو اس نا؟ وہ بڑا بچہ ہے نا، جی۔ آرمی چ ہے سر، پر انہاں علاج شاج کرو۔ صحیح ہے۔ میں کہا چاچے نے کول پوچھا جی، میں کہا چاچا کوئی ظاہری گل ہے، یہ اللہ تعالیٰ نی آزمائش ہے تساں پر۔ جی۔ بچہ بیمار ہے، بچہ بیماری کسے گھرا چ بڑی جیہڑی آزمائش ہونی ہے۔ یہ گل ہے جی، تے چلو اللہ نا شکر ہے جی سر۔ سنگیاں دوستاں کا دعا کرو جی، اللہ پاک انہاں بچے کی صحت تندرستی دے۔ اللہ سوہنا اک تے انہاں نے بچے کی صحت تندرستی دے، تے دعا جڑے مخیر حضرات ہونے، اسپیشلی میں کرکی اور لڑ نے جڑے لوگ نے، انہاں واسطے انہاں اگے ریکویسٹ کرنا جی کہ چاچے نے بچہ بیمار ہے، تے چاچے کی کوئی اگر کوئی سپورٹ کری سکنا، بیماری نے کوئی علاج شاج کرائی سکنا، تو او وی ضرور علاج کراؤ۔ اور جتھے تک ہوئی سکنی ہے، اصل وچ تساں ایک چیز ذہن وچ رکھو جی، جس طرح تساں اللہ نے بندیاں نے اور بیمار بندیاں نے تساں تیمارداری کرسو، انہاں نے علاج پرسی کرسو، تے اللہ سوہنا تساں پر راضی ہوسی۔ تے اسپیشلی جڑے مخیر حضرات نے، انہاں اگے ریکویسٹ ہے کہ چاچے نے ناں ہے چاچا مہربان کرکی اور لڑ انہاں نے گراں نا ناں ہے جی۔ چاچا ٹھیک ہوئی گیا؟ چاچے کی اصل قابو کری دا پاپے مان، تے ہور چاچا ہور گل نہیں بائی سکنے، اللہ سوہنے حوالے جی۔